ہتھ کمبدے ہن دل روندا ہے جݙاں لکھدا حال سرائیکیاں دا۔ سرائیکیاں دا۔ ہتھ کمبدے ہن دل روندا ہے جݙاں لکھدا حال سرائیکیاں دا۔ ہر دور اچ رہ مظلوم شودے نہ مکیا کال سرائیکیاں دا۔ جیکوں ڄاݨ اکھواݨ کے اڳوں کیتے او کھا ڳئے مال سرائیکیاں دا۔ ہر کوئی پڑھ لکھ ڳئے شیرو، ہک رل ڳئے ٻال سرائیکیاں دا۔ کیا بات ہے، کیا بات ہے یوسف بھائی، کیا بات ہے۔ اساں جند تے جان بݨیسوں، اساں اپݨی ہک پہچاݨ بݨیسوں۔ جے زندگی رہی یوسف، اساں صوبہ سرائیکستان بݨیسوں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم سنگت تے حال۔ السلام علیکم، کیا حال چال ہن ہماری؟ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ تے امید کرساں تساں ٹھیک ہوسو۔ تے میری دلی دعا ہے جتھے وی رہو خوش رہو، آباد رہو۔ تو تہاݙا اپݨا بھرا محمد یوسف کی تہاݙی خدمت وچ حاضر تھئے ہک نویں ویڈیو دے نال۔ دوستو، جیڑھی کہ اڄ دی ویڈیو ہے، اڄ دی ویڈیو صوبہ سرائیکستان دے بارے دے وچ ہے کہ ݙیکھو کہ دوستو، میں آکھݨا چاہساں کہ صوبہ سرائیکستان اے ساݙی شان، ساݙی پہچاݨ، 8 کروڑ عوام دی پہچاݨ، اور ہر سال تباہ تھیندے صوبہ سرائیکستان تھیندے، سیلاب آون صوبہ سرائیکستان تباہ، ہر چیز دے وچ صوبہ سرائیکستان تباہ تھیا ویندے، تاں ساکوں انصاف نہیں ݙتا ویندا۔ تاں تساں جتنے وی میرے لوگ، میرے بھیݨیں، میرے بھرا ہن، ساݙی سپورٹ کرݨا چاہندے ہن، تاں ساݙی آواز بݨن، صوبہ سرائیکستان دے حق وچ ٻاہر نکلن۔ اڄ دی ویڈیو ڈی جی خان والے دے بارے وچ ہی وے۔ تاں تساں کیا آکھݨا چاہسو؟ تساں کجھ آکھݨا چاہسو؟ اساں آکھݨا چاہسوں جتنے وی ساݙے ڈی جی خان دے ماشاءاللہ عوام ہے، انہاں دی وی تکڑی ہک پہنچ ہے، لیکن انہاں دی دہشت وی جیڑھی ہے نا، ٻاہر نکل تے۔ اچھا، میں ڳالھ کریندا پیا ہمی، ڈی جی خان ماشاءاللہ ٻہوں وݙی ہستیاں پن اتھاں ڳئن۔ اوں توں بعد تونسہ شریف ماشاءاللہ جیڑھا ساݙا پہلے وزیر اعلیٰ رہ ڳئے نا، او وی عثمان بزدار، او وی ماشاءاللہ ٻہوں اچھی ہستی، تکڑی ہستی ہے، لیکن اے ساݙا نال ساتھ ݙیون بھرپور، کیونکہ ساکوں صوبہ سرائیکستان چاہیدا ہے، کیونکہ سیلاب آندے سرائیکستان ٻݙدے۔ اگر ساݙے نال ساکوں انصاف نہیں ملدا، کیوں نہیں ملدا یار؟ اساں کمی تھولی ہیں یار، اساں وی ہک ݙوجھے ملکیں دی طرح ہیں، ݙوجھے جیویں صوبے دی طرح ہیں، لیکن انصاف کیوں نہیں ملدا؟ اے ساݙے جتنے وی سرائیکی ساݙی ویڈیو ݙیہدے پن، ساݙے نال ساتھ ݙیون، ریلیاں کڈھو، ڄلو جتھاں کن دھرنے ݙیوݨ ݙیو، ساݙے کٹھے ڄلو، ساکوں صوبہ سرائیکستان گھن کے ݙیو۔ دوستو، میں آکھݨا چاہساں کہ ݙیکھو کہ صوبہ سرائیکستان کوں حق کیوں نہیں ملدا؟ ساݙی کرپٹ حکومت ساݙا حق کھا ویندی ہے۔ تے ساکوں حق ہیں وجہ کول نہیں ملدا، کیونکہ ساݙی جتنی ڈی جی خان، کوٹ چھٹہ اور جتنے وی اپݨے علاقے دے سرائیکستان دے جتنے وی علاقے ہن نا، او سارے مل کے اگر آواز اٹھاون تاں صوبہ سرائیکستان گھن سکدے ہیں۔ صوبہ سرائیکستان ساکوں ملݨا چاہیدا ہے، ساݙا حق ساکوں ملݨا چاہیدا ہے۔ صوبہ سرائیکستان ساݙی پہچاݨ ہے۔ تساں کوئی آکھݨا چاہسو؟ صوبہ سرائیکستان زندہ باد، صوبہ سرائیکستان زندہ باد۔ کیونکہ صوبہ ساری 8 کروڑ سرائیکی عوام ہے، 8 کروڑ۔ تساں آپ جتنے وی سرائیکی احباب ہن نا، اے اتنا آئیڈیا کر گھنن، کیونکہ ٹوٹل 22، 23 کروڑ عوام ہے پاکستان دی نا، کیونکہ پہلے 22، ہݨ 23 کروڑ عوام تھی ڳئی، لیکن زیادہ طور آپ ݙٹھا ونڄے نا، کیونکہ لیہ، بھکر، میانوالی، کوٹ چھٹہ، راجن پور، ڈی جی خان، بہاول پور، احمد پور شرقیہ، اے سارے جیڑھے نا سرائیکستان دے وچ آن، کوٹ مٹھݨ چھیواں تھی ڳیا، راجن پور تھی ڳیا، باقی کافی ضلع نے یار، مظفر گڑھ تھی ڳیا، ہݨ بڑے زیادہ، کیونکہ لیاقت پور تھی ڳیا تحصیل ہے، لیکن ڈھیر ہن جیڑھے سارے۔ کتنے ݙیکھو نا ساݙے سرائیکستان دے وچ نا شہر آندے پن، اوں توں بعد ساکوں کیوں انصاف نہیں ملیا ویندا؟ اے اساں کمنٹ دے وچ تہاݙے کول رائے گھنسوں، جیڑھے ساݙے نال بھرپور ساتھ ݙیندن، ساکوں کمنٹ دے وچ اپݨا نا کمنٹ لکھسن اور کیڑھے کیڑھے شہر توں ساکوں کمنٹ کیتے نے۔ اچھا دوستو، میں آکھݨا چاہساں ساݙے اپݨے علاقے دے ایم پی اے، جیڑھے کہ ساݙے علاقے دے ایم پی اے نا، ساݙی ویڈیو شیئر کرو یار، اڳوں انہاں تک پہنچے، ساکوں انصاف ݙے سڳن۔ جیویں کہ دیرہ غازی خان دی زرتاج گل اور ساݙے ملتان دے وچ شجاع آباد دے اندر شازیہ عباس کھاکھی تے رانا قاسم نون تے انہاں دے علاوہ جیڑھے کہ پی ٹی I دے نمائندے ہن، انہاں تے ہٹ تے ول ساݙا اپݨا رانا فراز، جیڑھا کہ ہر سال 6 مارچ کوں ریلی گھن کے ویندے، پورے پاکستان دے وچ جوش خروش نال ریلیاں ہوندین۔ تاں میں آکھݨا چاہساں کہ تساں وی جوش جذبے دے نال نکلو ٻاہر تے اپݨے خوشیاں کیتے، اپݨیاں خوشیاں گھنݨ کیتے صوبہ سرائیکستان نکلو، صوبہ سرائیکستان دا حق گھن کے ٻاہر نکلسوں۔ ایاں کائنا ویسوں، صوبہ سرائیکستان ساکوں ملسی۔ کیونکہ شاہ محمود قریشی وی جیڑھا ہے نا پی ٹی I دا ہے، لیکن او وی ساݙے ملتان دا ہک ٻہوں تکڑی ہے۔ شاہ محمود قریشی جیڑھا ہے نا وزیر خارجہ وی رہ ڳیا نا پی ٹی I دے حکومت دے دوران، لیکن ساکوں جیڑھی ہے نا گزارش انہاں واسطے وی ہے، ساݙے نال بھرپور ساتھ ݙیون، ساکوں صوبہ سرائیکستان گھن کے ݙیون۔ ہتھ کمبدے ہن دل روندا ہے جݙاں لکھدا حال سرائیکیاں دا۔ سرائیکیاں دا۔ ہتھ کمبدے ہن دل روندا ہے جݙاں لکھدا حال سرائیکیاں دا۔ ہر دور اچ رہ مظلوم شودے نہ مکیا کال سرائیکیاں دا۔ جیکوں ڄاݨ اکھواݨ کے اڳوں کیتے او کھا ڳئے مال سرائیکیاں دا۔ ہر کوئی پڑھ لکھ ڳئے شیرو، ہک رل ڳئے ٻال سرائیکیاں دا۔ کیا بات ہے، کیا بات ہے یوسف بھائی، کیا بات ہے۔ اساں جند تے جان بݨیسوں، اساں اپݨی ہک پہچاݨ بݨیسوں۔ جے زندگی رہی یوسف، اساں صوبہ سرائیکستان بݨیسوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ دوستو، ویڈیو اچھی لڳے، ویڈیو کوں لائک کرسو، چینل کوں سبسکرائب کرسو، اپݨے بھرا محمد یوسف کوں ݙیسو اجازت، ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ حافظ۔